چیز گوشے؟ سر، منی نظریہ ہمیش انت کہ کل انچیں اہمیں کردار کہ از زالبولانی۔ مئے چاہے ٹینجیبل کلچر ءِ تہا بر کنے یا انٹینجیبل۔ ٹینجیبل اب نی گما مثال موجود انت، کل کہ کشیدہ کار بیتے شہر۔ زیادہ منا امید ہمیش انت اور منا یقین انت کہ اے یک نیاڑی ءِ ذہن ءِ تخلیق انت کہ سینڈل اپم کشیدگ بیت کنت، یک پرسے اپم کشیدگ بیت کنت، تو مئے ٹینجیبل ثقافت کہ است ودگ انت۔ مالا اگہ ایوکا لباساں داں محدود ات تو ایشا رینج نی ودان کنگ انت، چاہے فریم آنی صورت ءَ ہر وڑا ودگ۔ دوسرا تو دومی تو گوشے انٹینجیبل ءَ۔ ما یک ماتے ءِ مثال ءَ گرم۔ مات کہ است اولاد ءِ پرورش ءَ کنت تو ہما کہ است اولی درسگاہ انت کہ وتی انٹینجیبل ثقافت یعنی وتی ادب بہ بیت یا وتی تاریخ بیت، قصہ بہ بیت، چاچ بہ بیت، زبان بہ بیت۔ چاچ، اے کل کہ است انت ایشاں وتی اولاد ءِ ذریعہ دیم ءَ بارت۔ تو یک جنریشن یار کہ است، ایش دود ءُ ربیدگ ءَ ٹرانسفر کنگ ءَ پر کلاں چہ اہمیں کردار کہ است، منی خیال ہمیش انت کہ زالبولانی انت۔ باز جوان۔ اور لازم، اے گپ ءَ ہچ شک نہیں کہ زالبولاں مزنیں کردے پیلو کتا و انوں ہم کنگا۔ اے درائیں نقش و نگارانی جوڑ کنوک زالبولاں، زالبولانی تکنیک استاں، تو لازم اے حوالہ پروموشن کنگ ءِ واسطہ انگا ضرورت است کہ انوں کردار بہ۔ تو شرپداراں، گپ مجلس دیما روگا ہیں۔ عبدالستار، انچو کہ ما ہمے سرپد بیں کہ بایدیں بلوچستان ڈسٹرکٹ باز ہم، بلوچستان دنیا ءِ کنڈ کنڈ آباد ہیں، مطلب عمان ءَ بلوچانی آبادی ہستیں، ایران بھی، تک انڈیا ہم ہستیں، اے دگہ سنٹرل ایشیا ملکاں ہستیں، ہر جگہ ہستیں۔ تو بلوچستان ءَ کم از کم بایدیں ہما جگہ کلچرل سینٹر جوڑ بوگی ہیں، مطلب ہر ڈسٹرکٹ ءَ کہ اودا میوزیم بھی بی اور کلچر سینٹر بھی، آڈیٹوریم بھی بی، تاکہ اب کلچری پروگرام کہ باں، مراگش باں، یا میوزک پروگرام باں، یا ڈرامہ باں، کسمانک باں، اسٹیج شو باں، تو اودا شاں اویلیبل بھی، آسانی بھی۔ بلے ادا نوری نصیر خان ہستیں، آڈیٹوریم ہستیں، اسپنی روڈ ءَ، بلے ہر جاگہ نیست ہیں، تربت ءَ جوڑ بوتا، بلے پوریں ڈسٹرکٹ ءَ نیست ہیں۔ اے حوالہ مزنیں جہد ءِ ضرورت ہے، پرچہ کہ مئے ہما کوہنیں پشکپتگیں کلچر ہیں، ہما ٹینجیبل آ گار بھی کو، آئی ءَ پریزرو کنگ المی، آ میوزیم ءَ پریزرو بھی کہ آئی ءِ چاروکی ہستیں، آئی ءِ چوکیداری ہستیں، آئی ءِ آفیسرے ہستیں، آئی ءِ خیالداری کن۔ چو لوگا ایر باں بازیں چیزے گار و بیگواہ بی، تو اے بابت ءَ چیزے گوشے؟ سر، ایشی بالکل ہی لازمی ہے، ایشی المی کہ ہر ڈسٹرکٹ ءَ، ہر ہیڈ کوارٹر ءَ، ہر علاقہ بہ بنت ہمودا کہ بلوچانی آبادی۔ ایشی واسطہ ہمیش کہ ساری ہمیں مطلب کہ نصیر خان کمپلیکس ءَ تو مثال داتا ہے، ایشی ہمیں بھی نہ بیتے، ٹھیک ہے؟ یک دورے بیتے کہ شاید ہم کیچا بھی ہمیں سینٹر نہ بیتے۔ یک ٹیمے آت کہ قوم کلچرل شعور کرتا ڈیولپ بیت، گڑا اے تھنکنگ پیدا بیت کہ جی میں ادا مار اے ضرورت۔ تو ہمیں شعور کہ ڈیولپ بیت، مخلوق ذہن آت کہ ایشی نتیجہ اے کمپلیکس جوڑ بیت۔ مرچی ہمیشی ضرورت تربت نی، چون چون کہ تئی قومی شعور، کلچرل شعور کہ تئی دیما ودانا رو، تو ایشی شدت، اے ڈیمانڈ پشتا شدت ہم پیدا بیت نا۔ نی گڑا المی بی کہ ہما پولیٹیکل عنصر یا سماجی ورکر ہما کہ فیصلہ کن کاروائی کنت، آئی چیزاں دات کنت، آ لازمی آ مجبور بیت کہ آ ہر ڈسٹرکٹ ءَ یا ہر جائے کہ مخلوق لوٹ زیادہ انت، آ ہما کامیاب کنت، جوڑ کنت ہمودا۔ تو مارا یقین انت کہ آئندہ مرچی کہ سینٹر کوئٹہ جتا، نی فرض کا بلوچی اکیڈمی جوڑ بی۔ بلوچی اکیڈمی دومی ڈسٹرکٹ ءَ نگندے اکیڈمی کسان کسان لیول ءَ، لیکن جوڑ بیانا رو۔ نی مرکز کہ شروع بیتے یک باری نصیر خان کمپلیکس صورت ءَ یا دیگر، تو دومی ڈسٹرکٹ ءَ ریکوائر ڈیمانڈ زیادہ بیگے۔ ڈیمانڈ ہرچ کہ زیادہ بیتنا رو، یقینی طور پر آ دیما آئندہ اتکنوکیں ٹیما سیاسی گل تئی ہما کہ آفیشلی چے ہستن، عنصر کہ ہستن، آ مجبور بنت کہ آ ضلع وانا آ اے ثقافت ءَ یا اے سینٹر ءَ یا میوزیم چیا سینٹر آنا او ترتیب دین، تشکیل دین اور جوڑ کرن۔ اور آئندہ ایش کمیں چونکہ پسماندہ قومانی یکدم چینج نہیں ہے۔ ایشان کمیں سلو پروسیس بیت۔ سلو پروسیس ضرور ہستیں، مگر اے یقینی ہے کہ بلوچ ثقافت دیم ءَ روگن۔ اچھا، جاگہ ءَ یل کتہ دیما روگن۔ رفتار ضرور سلو ہے۔ مئے خواہش ہمیش کہ باز تیز بھی بیت، مگر اش بنت اور آئندہ آ پر انشاءاللہ ایشانی کہ است، ہچ امکان نہیں کہ اے مبنت، اے جوڑ بنت۔ باز جوان۔ لازم کلچر ءِ پروموشن بہ بی، وقت وقت سرا رچ کلچرے بوتا، بلوچ حاکم ہم بوتا علاقانی، بلے بلوچ وت موتی جنگ، وت موتی فساد ءَ بلوچ چہ غلامی ءَ آورتا، حاکمی ءِ بدلا غلامی اتک، وتی غلام بے، یا ترا اختیار مہ بی، تو وتی زبان، وتی کلچر ءَ اے وڑا پروموٹ کت نہ کنے، انچو کہ مئے حالات ایں۔ بلے پدا ہما جذبہ ایں کہ مہلوک ءَ وتی جذبہ است، کجام بھی وڑیا وتی زبان ءَ پروموشن کنگا ایں، زبان ءَ کتاب چاپ کنگا ایں، اور سیمینار کنگا ایں، ایم فل، پی ایچ ڈی وائینگ بوگا ایں بلوچی ءَ، کورس، بی ایس، و دگہ بازیں چیز بوگا ایں۔ تو لازم اے اجتماعی جذبہ ای قومی حوالہ ہر ڈسٹرکٹ ءَ، ہر علاقہ است ایں۔ تو لازم اے دیما ودان ہم بی، تو ایشی ارزش زیادہ بی۔ بلوچ ءَ وتی کلچر بی، زبان بی، آئی حب و ہاگ سک زیادہ ایں، بلے پلیٹ فارم نہ بوگ اور دگہ بازیں وسائل نہ بوگا، بازیں جڑ و جنجال بوگ۔ اس بس انچو گپ بوگا ایں، اشانی جوڑ کنگ ءِ حوالہ، تو اشانی جوڑ کنگ کس دستکاری حوالہ، دست ءِ گوما کہ ہینڈی کرافٹ بلوچی، ایشی جوڑ کنگا باز وقت ہم خرچ بی، ایشی خرچہ ہم باز ایں۔ تو اے مردم کجا علاقہ گیشتر ایشی آنی جوڑ کنگ ءِ خرچہ زیادہ ایں، آنی کوالٹی زیادہ ایں۔ ہر علاقے وتی رخشانے بی، وتی اسٹائل ایں، و مکران وتی سبی جوڑ بی، اے بابت چیزے گوشے۔ سر، من گوشاں کہ مئے کلیں کلچر ءِ جوڑ کنگ ءَ زالبولانی کرد ایں۔ مئے صرف دستار ہم کردارے است ایں، دیگر ایک ہر شے است ایں کہ زالبولانی کرد ایں۔ مکران ءِ وسی اسٹائل ءِ شے انت یا رخشان ءِ وسی انت، مئے سائیڈ ءِ سلیمان ءِ وسی انت۔ تو ایشی ہم مختلفیں ڈیزائن انت۔ مکران ءِ منک وتی انچیں سوچ کناں کہ ہما باز مہنگا انت، ڈریسانی گوشے یا چادرانی گوشے، ہما باز گران انت۔ اور دومی نمبر ءَ رخشان کہتا مئے سلیمان ءِ سستا ارزان انت، کمے ارزان با جوڑ بنتے یا 10,000 شروع بنتے، برزر بنتے۔ مکران ءِ تی کہ ہلکا نے بیت، ہما 30,000 شروع بیتے۔ اور مئے زیادہ تر استاں اے تئی شال ءِ یا تئی سبی ءِ یا لاڑی ءِ شے انت۔ مئے کوشش ہمیش انت کہ، دومی بے قسمتی ہمیش انت کہ مار بلوچاں وسائل نیست ایں۔ اسٹوڈنٹ بنت یا دیگر مردم بنت، سری تے انٹرنیٹ ءِ سہولت نیست ایں۔ اگر کسے ایرگیں اے وڑیں کارے کنگا لوٹی، یوٹیوب ءِ سر کارے کنگا لوٹی، بلوچستان ءِ بلائیں کوہ انت یا دومی کشار انت، شے انت، کسے ویڈیو جوڑ کنگا لوٹی، ہمار سہولت نیست ایں۔ اور دومی ہمیش انت کہ سرکار گنڈاج دے ہچ آنچے نیست ایں کہ ہمار فیسلیٹیٹ کنتے، ہمانی سہولت پیدا کنتے کہ مردم دیما بیانت، وتی کلچرا بیاراں، یا ہمے کسانی شاپاں جوڑ کننتاں، علاقہانی توکا جوڑ کننتاں۔ ضروری نہیں کہ ملازمت کسے گیرتے بس نندی، وتی اے تئی اے شوق منی استیں یا منی کلچر دیما آرگ واسطہ شوق دستیں، منی کاروبار دستیں، من کار ہم کنگا اور چہ کلچر ہم کوشش کنگا کہ میں دیما بینتے، لیکن لہتیں شے استن من نیارتا کنگا نے۔ ہمائی نیارگ وجہ ایں کہ ظاہر ہے مالی انچی سپورٹ سرکار کنڈا چہ اگر بیت ایں، قرضائی سسٹم ایں، بازیں ورنا است انت کار کنگا لوٹگا، لیکن ہمار سہولت نیست ایں۔ تو زالبول بازیں کنگا ترا وت سمائن، شال توکا کنگا انت یا در علاقہ، کسان کسان علاقہ توکا کنگا انت، ہمار مالی امداد ضرورت کپی سے، ہمار سپورٹ ضرورت کپی، ہمار انٹرنیٹ ضرورت کپی، ہمار جوانیں موبائل ضرورت کپی، لیپ ٹاپ ضرورت کپی، اے وڑیں سہولت ہما وتا چ کنگے تو گڑا ظاہر ہے مشکلات بنتے۔ گڑا مئے زالبول ولا محنتا کتو مار پروموٹ کنگا مئے کلچر آ۔ باز جوان، براہداریں گپ جن۔ بلے ما اے گپ ءِ سرا تپاک اے واسطہ نہ کناں کہ مروچی ہر کسی کرا موبائل ہستیں، گونڈوے بی، چکے بی، بلے نوں آ موبائل ءَ چون استعمال کن یا اے کلچر پروموشن واسطہ کن نہ کنت، باز حوالہ، بلکہ وتی انٹرٹینمنٹ واسطہ کن۔ بلے کلچر پروموشن ءَ نیٹ ءِ ذریعہ، سوشل میڈیا ءِ ذریعہ مزنیں طریقے ءَ بوت کن، وتی علاقہ ءِ گپ ریکارڈ کت کن، مطلب قصہ بی، چاچ بتلے بی، کوہنیں گوشتنے بی، و کلچرل چیز کہ استاں، آہاں دیما برت کن، انٹرنیٹ ءِ ذریعہ دنیا پیش داشت کن، ویب سائٹ جوڑ کت کن۔ مطلب سہولت ہستیں، موبائل ہم ہستیں، نیٹ ہم ہستیں، سیر و ازگاری ہستیں، بلے ہما جذبہ نہ بوگیں یا ہما آئی موٹیویشن ضرورت ہیں یا اے چیزاں سرپد نہ ہیں، تو اے معاملات بازیں حوالہ چارگ کپاں۔ ماہرہ انچو کہ کلچر پروموشن ءَ سرکار ءِ مزنیں کردے و غیر سرکاری گلانی بہ بی، اکیڈمی و ادارہ بہ باں، نان گورنمنٹ آرگنائزیشن بہ باں، و سرکاری ڈپارٹمنٹ و سرکاری فنڈ و کلچرل سینٹر و میوزیم، دوئینانی کرد۔